توهان جي شادي ڪڏهن ٿيندي؟ اوهان جي شاديء جي عمر ته نڪري وئي آهي. هي اهڙا سوال آهن جيڪي عام طور تي ڇوڪرن کان وڌيڪ ڇوڪرين کان پڇيا ويندا آهن ۽ جڏهن شادي ٿي ويندي آهي ته ساڳيا ماڻهو وري سوال مٽائي ڇڏيندا آهن پر سندن سوال ڪڏهن ختم ناهن ٿيندا. جن جي شادي ناهي ٿي رهي هوندي يا جيڪي ناريون شادي نه ڪرڻ چاهينديون آهن انهن کان به اهڙا ئي سوال ٿيندا رهندا آهن جنهن سبب مٿن دٻاء پوندو آهي پر جيڪڏهن شادي ٿي ويندي آهي ته سوال اهو پڇيو ويندو آهي ته ٻار ڪڏهن پيدا ٿيندو؟ هر تقريب ۽ دعوت ۾ اهڙا سوال نه رڳو اجايا پر معاشري جي سوچ کي به ظاهر ڪن ٿا. پر جڏهن ناري ڳورهاري ٿيندي آهي ته سڀ عورتون کيس مفت مشورا ڏينديون آهن ۽ سڄو خاندان ۽ اهڙا ماڻهو به صلاحون ڏيندا آهن جن کي هو سڃاڻيندا ئي ناهن. اهڙن ئي سوالن، غلط فهمين ۽ ٽوٽڪن بابت ڄاڻينداسين جن جي اوهان کي به خبر هجڻ گهرجي. چوندا آهن ته جيئن ئي ٻار پيدا ٿئي ته ان کي ڪپڙي ۾ سڪ ويڙهي ڇڏجي نه ته ٻار جون ڄنگهون ۽ ٻانهون ناهن وڌنديون پر ائين بلڪل به ناهي. اها رڳو هڪ غلط فهمي آهي. کوڙ ماڻهو اهو به چوندا آهن ته تازو ڄاول ٻار جا ڪپڙا 40 ڏينهن کان وڌيڪ گهر ۾ نه رکو نه ته بدقسمتي ٿيندي پر حقيقت ۾ اها روايت تڏهن پئي آهي ته جيئن ٻار جو پيء ٻارن جا ڪپڙا جلدي خريد ڪري ان جو خطري سان ڪنهن قسم جو ڪو واسطو ناهي. ڪي ماڻهو اهو چوندا آهن ته ٻار جي پيدائش کانپوء 40 ڏينهن تائين ماء کي گهران نه نڪرڻ گهرجي يا ڳورهاري عورت سج لٿي مهل گهران نه نڪري نه ته جن ڀوت ان تي لعنت وجهندا. هونء ته ٻار جي پيدائش بعد ماء جو خيال رکڻ ضروري آهي پر گهر مان ٻاهر نڪرڻ تي پابندي لڳائڻ رڳو هڪ غلط فهمي کانسواء ٻيو ڪجهه به نه آهي. ڳورهارين عورتن بابت چوندا آهن ته هو چنڊ گرهڻ دوران محتاط رهن نه ته ڪجهه به ٿي سگهي ٿو. عورتن کي ڪمري مان نڪرڻ ئي ناهي ڏنو ويندو يا وري اهو چيو ويندو آهي ته عورتون ڇري يا قينچي نه هلائن نه ته جيڪو ٻار پيدا ٿيندو ان جي جسم جو حصو ڪٽيل هوندو. ڪجهه حيران ڪندڙ ڳالهيون اهي به آهن ته چوندا آهن ته وڏي عمر ۾ ڳورهاري ٿيڻ ٺيڪ ناهي نه ته مسئلا ٿي سگهن ٿا ۽ اهو به چوندا آهن ته ناريل کائڻ سان ٻار ڀورو پيدا ٿيندو آهي. حيرت جي ڳالهه اها آهي ته ماڻهو ٻار پيدا ٿيڻ کان اڳ کوڙ اهڙا ٽوٽڪا استعمال ڪندا آهن ته ٻار ڀورو پيدا ٿئي. اهو سمجهڻ ضروري آهي ته ٻار جو رنگ مڪمل طور تي جينيات سان جڙيل هوندو آهي ۽ ٻار جي صحت ان تي ڀاڙي ٿي جيڪو اوهان کائيندا آهيو. صحت جي ماهرن ٻار ۽ ڳورهارين عورتن تي جيڪي ٽوٽڪا آزمايا ويندا آهن، انهن بابت چيو آهي ته اهي نقصان به ڏئي سگهن ٿا. اهڙن افواهن، غلط فهمين ۽ وهمن تي ڪن ڏيڻ بدران ماء کي پنهنجي ۽ پنهنجي ٻار جي صحت تي ڌيان ڏيڻ گهرجي.